شامناي فتصامة فتحي كمتي زتقصرة جمد زفتح كمون زتأثرة إيد أجري سب التحسسبة منفس وزته مفتاح ويون فتحي يقبقوميو فتحي كمتي سدرا بيتو زخونو قالات كمني فتحه فتح مفتحي زملكتوه كاب أسرو التتأمرة مكرة أرعوت مفتاح وي من نقاف يسمع زي بأمرون لبن حبرة سبنا بخمين الردعون ننورون كنستنتنكم في التنينا كله زت أسرة فتح يدليو كنبل نخلده كمتي كله فتوح كنوع زي كون قال التأسرة كأ فتحوي كوينو كنرخبو نخلينا نابنت بأمنة فقرن زت أسرة الكيدان سناي نغاريو كمتي مباليتي قبركو ميلوم سدرانا زمن رقوه بفقرن مكبوارن كتتعنبر مفتاح نايسب كيدان كندي نايفتح كيكون بحال شناخ كمتي كياد اللقوان بتي خوزها للإنسسا سرعة حقن نزت حسكا مقساروس فتحاوي زخون اللون سالو كابزي بزين اس مفتحسي نزت أسرى نفسنا تحساسبان زيادة مدليو خوينو يسمعنا فتح تحبال كوز بحال زي تفتحي نفسي بمتأسسار أكالات ويز تربش منفسي ملكت أزي نتأبراق نايز التأسرى وشتاوي التحساسبايو التحساسبانا بإنتتات دحور بهيلات زي مخني سكفتاني إسرمو مسؤخاء أكالاتنا يأسر أزي ناي عين لبونانا ما أسرت دما أبصبي بالنات ينبرنا مو علم بقفحان انقع عدلاتنا من بارك اللوان تتصبنا فتحت حدا نبل متشم ناي نبرا قدلات من نبرتنا يوم كاب لبونا ولدنا بزعبا فتحاوي النوابران فتحاوي أفتاتحا شقرن بزوح كنمهار نخقلينا إلنا نأمن كمتي دك إسكا تحدر قربيتكا يدك أسدبلوه سلام من فتحن ناي كبابينا أقداسيو እቲ ኣብ ምክሓሓስን ምድባስን ዝተመርኮሰ ኣፈታትሓ ጎንፂ ሕግን ዳባውን ነቲ ሰናይ ጉርብትናን ሓባራዊ ምድግጋፍን ዝሰረቱ ሕብረተሰብ ኩሉ ክድቅስን ፍታሕ ክረክብን ዝፅዕት ይመስለና እምበኣርከስ ስነ ሓሳባት ፍትሒ ኩሉ ነገር ቁፃር ኣለዋ ዝተኣስረ ኣለዋ ኢልካ ብምርዳእ ኣብ መወዳእታ ዘይብሉ ናይ ምፍታሕ መደብ ኣቲኻ እትነብሮ መስርሕ ህይወት ጌርካ ክንርድኦ ኣይግባእን ብሕፅር ዝበለ ጉዳይ ፍትሒ ከም ስልጣኔ ምብታን ከም ዘይኮነ ከነነፅር ንደሊ ብመቐፃል ፍትሒ እንታይ እዩ እቲ ዝፍታሕ ንምርዳእ ስነ ልቦና ምእሳር ምርድኡ ኣገዳሲ ነጥቢ ኮይኑ ንረኽቦ ዝተበትከ ምስ ዝእሰር ዝተበተነ ምስ ዝእከብ ወይ ዝጥመር እዚ እውን እቲ ካልኣይ ገጽ ናይ ፍትሒ እዩ ኢልና ንሓስብ مأسار ولنتاوي مسخون حويت يفتر إذا عينت من قد فتحي بكيدان قال كيدان وعلب متتاوي الزازم مأسار فقاد مسزقود له موقوحي حوصو كالي كنت صير نداليون تلو الرداد أحقن بيت فردن مس فتحي بمتأسساريو حقن بيت فردن بمجمرتان دك أصابات وصورات ويتخطلتين يستتصحف حقي بمقبار ኣብ ሞጎታ እትዩ ሞርትዖታት ብምጥቃም ርትዒ ኣብ ምውሓስ ክነጥፍን ከሎ ብኣንጻሩ ፍትሒ ኣብ ምልላይ እስር ቤት ደቂ ሰባት ከም ሳዕቤኑ ከዓ ኣብ ምንዳይ መፍትሒታት የተኩር ሕግን ቤት ፍርድን ፍትሒ ኣይህብን እንታይ ደኣ ርትዒ ከዓ ብዛዕባ መን ሞርትዖታት ኣቕሪቡ መን ረተዐ መን ሰዓረ መን ተዓወተ ደኣ እምበር መን ፍትሒ ረኸበ ብዙሕ ኣየገድሶን يعين تفتحي حويت باهتا وهدت ملآت كزنتوالنا كلوا يعين تيرتعقن كشفنا كم رأيك أزي مرأيك مرساي خلا أب حقن بيت فردن كأي سلطنا أرحق قابلنا مزازمي عدمه ودساب مسن عزب مستيز صورة لبسنا ويون سقانا نفاتح مخانا نستبهل مرحت هايمانوت قلز تأثرت نفسي كي تهلو كابزبل سكفتا نمواتسب ناي فتحات سرعاتون يفتصمولو أما ودأتها بزحتون السنابتكم
فتحي زي كفتو مقوح يهلو دولكم تحسبوا. كما يكأنيهم كبرات سمعتنا نلوم خاء فتحي بزبل عمدي فتصامي أنا فيليبوس آرون كهوب كمون حفتنا ستيلا كنزارة مسينا لنا كابز بمقصال حاو آرون انتاي تبلو رئيتو ويردي انتا لكاب هراي غني لي فيليبوس كمون كما يالهم كهوب ستيلا خبركم سمعتنا ون كما يتغنيو مجمر تازي قبل حتى بزعما فتحي كجمر اندحر كوينس حنتي تذكرني مصحف على ناي نسنتي ويناي ناشو خلنا بوزح دقملا نبركم مالتي مصحف ناي انجلش كوينا بمفتح تبل سلمتا بزي اخ جمر دليتي مفتح سنه زنبرنا ناي انجلش حصرتات وي ناي ممهار دليتات نمملا نمفتح تحجز زنبرت مصحف يابخم حسابو زتصحفت يعني را مالتي لذي فتحن مفتحن سي تماساسلت يوم إلى حسب يدلي فتحسي حدا مفتحي ناي نابرا ناي قدلاتنا هيوت شجرات نحزرتات سي مفتحي إيو من قد مفتحي منبري ناي فتحي إيو إلى حسب كاو تبقي سخا خابتي أبها لانا ببزحي وانسي فتح هندو بلويكا فتح تحبل دبل علو عزار أربع هجي عبد بزحي وان كمزخ بحال كله انتايو دسمعت أكالات كاتا أسيرو اللوموس فتحت حبل تبل ويكا عن حدا صغط جيرو ترأيكا حاوي وحافتي كابي خد له سب فتحت احنا خبل وي ريلاكسد نخوونسي تزاناغعو تزانايو قلع عينتي مالتي حجة أنا كحسب كله تي مأسارناي أكلاتنا بجزء من مدادي وي بحال زرع كاب أتحساسوانا سلزتأثري أو كا أتسكفنا نجر دأثرنا نجر أوش ناس لدولو كمو نأسر كويني سمعنا كاتا أكلاتنا دأسر سبكا دوتر سلازس مفتاح سي بوزح نجري تتحساسبا نحرك فتح كويني خا تي بلمدي بجيجا ويكا بهيلات استمحرنا ويكا انت تحت دحزنا ونجرسي وشي خاصرنا دخل عبد السفح ناي محبراوي زمدناتات ناي لا يحسب مالتي كم سبعة زمدناتات ديبلنا يلم عبي يكون إشي مالتي حجي مس تأثير كان مستخدو انقفات ناي بزح نجاراتي دخون عبزخون متخابون كومو بانتتات بقلة استتحزة أتحساسبات حزنا مس نقربو عين سوقمن مأسار علو مالتي نزون مفتاح يدلي يبل زي مزفتح قات أكلات فتح تحتيلوسي ناي محساب عقمها ناي ممهر عقمها قال عدلات ناي مرأي عقمها سفيحي ومالتي بعبي إجن فتحي كري خلوقسي حدا مسرح ناي منباري كاب بعلخا كاب نفسها تجمرو دحراون ناب كوابيها نداس فحخا تخيل مسرح ناي هيوت كويني خرد دوزدلي مالتي يغني لنا أرون حاو كهوب نابها وأنا لومي أرستي كبدي لا تمثل أزي عبي قالي زي فتحن ولو زلنا بوغنا يابزا قداميتي عدل توهيبات نزلا تي قطتاو ترغم كزاربو لو فتني ذا أرزي أخذ نعا ويكري أمس جمهوركو ذا صحفتون مسدالنا فتحي مس مفتح مس فتح ويون مس فتح تماساسالነት ወይ ምትእስሳር ዘሎ ኮይኑ ስማዓካ እቲ ፍትሒ ንብሎ ዘለና ንዝተበደለ ወይ ንዝተዓመፀ ህቦ ዝደሊ ሕዌት ኮይኑ ይረኽቦ እቲ መፍትሕ ከም ዝኣሮን ገልጾ ፀንሐ ዝተዓፅዎ ነገር ምፍታሕ እቲ ፍታሕ ድበልኮ ከዓ ነቲ ሽግርሲ ፍታሕ ረኺብኩምሉ ዶ ፍታሕ እንዶ ኣናዲሉ ይበሃል እዩ ፍትሕ ከዓ ኣብቲ ناي سبب كيدان وين ناي سبب قال كيدان بتمسرح نخقورت فتح زبل قال نتقم حجي اذن اربعه قالات كرين كلخو كم تبتصحفو انت غريت زولو زتاساسر ነገር እዩ ዝፍታሕ ዝብል ኣሎ ኣብዚ قالات زي መልክዓት ናይ ፍትሒ ክሪኦ ከለኹ ከዓ ምስኡ ዝተሓሓዝ ኮይኑ ረኺበዮ ስለዚ ናቲ ኣራዳ ክሪኦ ከለኹ እንድሕር ክትፍታሕ ኮንካሲ ዝኣስር ነገር ከኣሎ ማለት እዩ ብናይ ሽግር ምትሕልላኻት ዝመፀ ተኮይኑ ፍታሕ ኣድልዮ ትብፍቅሪ ተኣሲሩ
ዝነበረ ብተኽከሎ ፍትሕ ንብሎ ተዓፂ ዘሎ ዕድላት ወይ ተዓፂ ዘሎ ማዕጾ ከዓ ይፈታሕ ንብል ኣለና ስለዚ ኣብኡ እቲ ንኸስተብህልን ጽቡቕ ገይረን ኸስተንትንን ሓጊዛትኒ ስለዚ ብብዙሕ መልክዓቱ ክንሪኦ ንኽእል ኢና ነዚ ቃል እዚ ሕጂ ብዚኣ ያኽለኒ يقنلنا حاو كهوب كابز بمقصال ستيلا حفتنا تاخذ لنا تخلي انتي مثل طبلها تاخي كنسمعنا دلي مالتي Thank you guys فتحي ازيا قفحر استنديا مجمرتا حتوتات كتحطون نفس خايفوت ويانا سو ثلاثه حتوات زمصناني حنتي فتحي بخمي تمزنو تبلع فتحي نخلو فتحاوديو مساعات خيدكا كالي فتحي كم تزامادي ويكا كم فتصم relative or absolute شنخاتناتو ننفسنا فتحاويت أرلاديا يلان بخمي مزنا نخير وي تي ممزاني ناي حادثب انتاي عينت فتحاوي أتحساسبا أتأمامتا أملاختا أب جزار سناكم أونا بسبات وي وناب زمدناتاتنا أبركباتنا كم أونا بحيوت نقورم نتفاتاتن بخمي نمزنو فتحاونتنا هنا عبزي حجت نعي تمتأني بيهيل أب عيني خازولو قفل قديفكا أب عيني بصاحكا تملكت كي تهلو محتاج كوينات تسمعني كال فتحاونتنا حبرة سبكة بخمين مزنو زين ثلاثة حطوتات دمتا أب فتحاونت بالأرستيك متخولا فتحي فتحاونت وي فتحوا كايدة النوابرات تحاسبان أب حتن أب درجة حبرة سبن كخون على إلى حسب زياتهم حجي ببزح ملكعات ويكا ببزح مقدك تلابسهم ويكتنورهم تخيل حدا فتحي ويون مفتاح كم من تاي كم تاب تتحفتي لكتتحي فازلا كله مفتاح ما يكونن نعمنت أب حدا محزنت قربتنا كومون شركنت نايسراح شركنت كخون خيل وين حدا علامة كتبصحو إلكا تقوبرو شركنت زياتهم كم زيوم عينت مأسار ويمتمر ناتهم طقم لهم حدا خابت ناتهم طقم حجن تايو حدا سب كابتناي ولقو كم فتصم مرأي ويكا كم مودعة علامة زريات حساسبة كاو ناس أكوت زحقوزو عينت مأسار ويكا الكيدانيو كم زيوم عينت زمدناهات ويكيدان مستي ناي ولقاويات حساسبة ويمستي أنا مس نفسي زبلات حساسبة نخفاتح يحجزوا يمنت سب مالتي بزمت أنكاني فتحاوي زمدنا نخخلوكا حجازي هون مالتي كم يوم عينت مترناف ويكا مأساوي الكيدا بومت عندما تنحنا نقاتو زمدناتات حدارهون محزنتهون ولا شركنت نعانا كم سبات مملأتاوي كم نحنا كنعابيلو نخل بايت عجيرنا حاسيبنا كنقاتو أزيو فتحاون نسخاها كم سب فتحاون خدكون تحكزك بايته هون يسمعني I think نحجب زيادة أخلاني thank you تعمي جروم تصبو سفي حرة أنا قلالتان بمقصال كبرات سمعتنا ناتي زلني رئيتون رديتين طولحتان قداي فتحي خمس مسل بمجمرتا أنا بزعبا فتحين كحسب أرادا فتحي حبرة سبنا خميني ريلي حتت مالتي سبك بقاسو خلو سبك بدل كله عدتات ننحدن بقاسا خلو أفتفل عليه تاريخ حبرة سبنان حزبنان تميلسنان عزوب خلنا أنا عايز هبني ملكة انتايو انتيله دبساويو أمد باسيو زي ما أكل دبس كنقبرينا زول دبس كنقبل كلنا بزي أبتناي حقي عالم وي بجاستيس كنريو نكلنا اتي restorative justice كنقولون خل كم ذي reconciliation نمقباري نمحواي يسرح أيناي بدلنيا أيناي قنع راي أليليو أم مقطعن أم مخنانن زي كونسي توم زبدلن كحاويلو زخل نجر نفتاش يسرح نزين ملكت نمرأي كا كل تبيتسب كاتولو خلو ويون حدا بيتسب ناي حدا بيتسب حاولي ويحاف تقتل كله زجرم نجر انت جورو بمرعى جيرهم كعرقو يفتنو جس كمي جيركا خامس حاو خازقتل بيتسب تمرعوت بل قنا نخحويو إلهم زجورو نجريو من مكون ندك نستحواتنا تنيجرتي فتحاون تزيكونا زي تاريخاوي كنت أنا حبرة سبنا بزعبا فتحي كم زخوينو يريو مالتي
ካልኣይ ናብቲ ትንተና ናይ ፍትሒ ክሓስብ ከለኹ ክልተ ገጽ ናይ ፍትሒ ኣለና ተቐዳማይ ገጽ ናይ ፍትሒ ምፍታሕ ካብ መቑሕ ካብ ማእሰርቲ ካብ ቤት ማሕቡስ ክኾን ይኽእል ካልኣይ ፍትሒ ክንብሎ ከለና ከዓ ምልጋብ ክልተ ዝተፈትከ ነገር ክተራክብ ከለኻ እንታይ ትገብረለኻ ተኣስሮ እቲ ምእሳር ዝብል ነገር እውን ርእሱ ናቱ ገጽ ናይ ፍትሒ ክሪኤሉ ክኢለ ኣለኹ ማለት እዩ እሱ ግና ብኸመዩ እቲ ምእሳር ፍትሓዊ ክኸውን ዝኽእል እንቲልና እቲ ቀለቤት ምዝህልዎ እዩ ሕጂ ንኣብነት ሰብኣይን ሰበይትን ክምርዓው ከለዉ ቀለቤት ኣለዎም ወይ እውን ክልተ ሃገር ክልተ ዓዲ ክሰማምዑ ከለዉ ውዕል ኣለዎም ስለዚ ወለንታዊ እዩ ድሌታዊ እዩ ስለዚ እዚ ስለ ዝኾነ ከዓ እቲ ብማእሰርቲ ዝርከብ ፍትሒ እውን ኣሎ ኢለ ይርኢ ማለት እዩ ብማእሰርቲ ዝርከብ ፍትሒ ከመይ ክንብል ንኽእል ንኾን ቅድሚ ኣብ ኪዳን ምእታው ሓደ ሓው ወይ ሓፍቲ ነቲ ትርጉም ናይ ናጽነት ክርድኦ እንተኮይኑ ናጽነት ገዛኢትና ክትኮን የብላ ተዘይሉ ነፃ ኣይኮንናን ማለት ካብ ኩሉ ነፃ ክንኮን ንኽእል ካብ ሕማም ካብ ኩሉ መግዛእቲ ነፃ ክንኮን ንኽእል ታናጽነት በዓላት ሓሳባት ናይ ናጽነት ዝገዛእና እንተኮይኑ ግዳያት እሱራት ናይ ናጽነት ኢና ማለት እዩ ሕጂ እዚ ዓይነት ህውተታ ቀይዲ በተኽ ክኣስር እንታይ መጽእ እዚ ቃል ኪዳን ዝብል ምእሳር መጽእ ማለት እዩ ስለዚ ካብ ናጽነትካ ካብ ናጽነተይ ካብ ናጽነትኪ ነፃ ከውፀና ዝኽእል እንታይ እዩ እንቲልና እቲ ቃል ኪዳን እዩ ምክንያቱ ብኡ ጌርና ከዓ እቲ ፍትሒ ውጽኢቱ ንሪኦ ማለት እዩ ካልእ ኣብቲ ፍትሕ እውን ምስቲ ፍትሕ ኣብ እንግሊሽ ዲቮርስ ወይ ምብትታን ክንብሎ ንኽእል ከም ቃል እውን ንጥቀመሉ ኢና ሕብረተሰባዊ ክንሪኦ ከለና ኸኒ ፍትሒ ንደሊ ኣለና ክንብል ከለና ናይ ብጻይና ናይቲ ዝበደለ ማእሰርቲ መቕታል ኢና ንደሊ ዘለና ወይ ከዓ ከምቲ ደበስ ሕውየት ነቲ ዝተበደለ ክሓስን ክሓውን ከም ቀዳምነት ክስራዕ እንተልዮ እዚ ዝበደለውን ክጠፍእ ክጸንታ ሎድዩ ስለዚ እዚ ኣብቲ ዝቕፅል ዘሎ ዝርርብና ከነፅሮ ደሊ እዚአን መስላብና ተሪእቶ ካብዚ ብምስዓብ ትቕፅሎ ርእቶ እንተሊካ ሓው ኣሮን ናባኻ ገጽካ ዝርርብ ማለት እዩ رأي غني اللي أعطى مجمرتها صحابة النعدلسي فتحس مسرحنا ينابرأيو إلى أنتلت إلى قديف يعني ره كابزناتكم كتبوت نعهم حسواتك نعو زنزر وينعو زدقفين نحر مسرحنا ينابرأ خوينو إلنا نحسب على نخويناسي أبت مسرح زقبورو مدايعت النتي فتحين من موحس እሱ ምፍታሽ ኣገዳሲ ኮይኑ ይስማዓን ምክንያቱ እንድሕር ኩሉ ነገር ኣብ መስርሕ ኣሎ ኮይኑ ኣብሶሉት ኣይኮነን ወይ ከዓ እዚስ ናይ መወዳእታ ዓቐኒ ትብለሉ ነገር ኣይኮነን ግን ሓደ ውልቀ ሰዲ ዋላ ሕብረተሰብ ፈተነታት ወይ ህቀናታት ይገብር እቲ መስርሕ ንኽዕውቶ ማለት እዩ ካብዚ ህቀናታት ከዓ እቲ ኣካይድኡስ ክትመዝኖ ትኽእል ኮይኑ ይስማዓኒ ንኣብነት ሕጂ ናብቲ ናህና ሕብረተሰብ ተመሊስናሲ ከም ሓደ ሕብረተሰብ ነቲ ዘጋጥሞ ማሕበራዊ ናይ ህይወት መስገደላት ፍትሓውን ምግባር እንታይ ተበግሶታት ንወስድ ኢልና ክንሓትት መሰረታዊ ኮይኑ ይስማዓኒ ነዚ ንምምላስ ከዓ እቲ ድግበር መናባብሮ እንተሪእካዮ ፍትሓውን ምግባሩ ከምቲ ፊሊጶስ ዝበልካዮ ኣብ ምድብባስ ወይ ምክሓሓስ ዝተሰረተ ናብራ ይነብር ኮይኑ ይስማዓካ ስለዚ ከዓ ትካላት ወይ ከዓ ኢንስቲትዩሽንስ ናይ ገዛ ርእሱ ዘقوم ካብ ስድራ ቤት ጀሚርካ ናይ ሕጊ ናይ ምትሕግጋዝ ናይ ምድጋፍ ትካላት ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ እቲ መስርሕ ናይቲ ፍትሒ ንምዕዋት እዩ ሕጂ እቲ ሙሉእ ዕውት እዩ ወይ ከዓ ንምባል ኣይኮነን እዚ ግን ህቅናታት ነይርዎ ፈተናታት ነይርዎ ስለዚ ነቲ መስርሕ ግን ከም ሰባት ኣብ ሓደ ከባቢ ትነብር ወይ ኣብ ሓደ ዓዲ ትነብር ሓደ ዓይነት ኣበርክቶ ኣለዎ ታ ሕብረተሰብ ክትብል ኣይትኽእልኒ ስለዚ ከዓ مثلا ተሓላፍ ዘላፍ ድር ዕውት ዘይኮነ መስርሕ ናይ ፍትሒ ደይር ጀነራሊ ማለት እዩ ግን ብሓፈሻ ንዓይ ኮይኑ ስምዕኒ እቲ ኣስተዋጽኦ ናይቶም ልቦና ዘለዎም ሰባት ነቲ ዝርከብ ናይ ፍትሒ መጉዳል ወይ ኣበሳታት ንምሕዋይ ዝገብርዎ ዝነበሩ መስርሕሲ ብጣዕሚ ዓብ ነገር እዩ ከምቲ ዓንተይ ፊሊጶስ ተንኪፍካ ዝነበርካሲ
نستوصع سدرا كندي حدا تقول كسب زي بداليهم الكاتركبو تسدرا بيتيو نحنا وصعنا اينا مو بديلنا اينا مو انتي كنكحس يلو يقرب كابزخا تاي يلعل بودلهم تامينهم سي نمنيخا كتسكم ግን እቲ ዝተበደለ ከዓ ኣብ ድበዝሕ ሕጂ ሕጊ እንዳባታት እንድሕራሎት መጀመርታ ትካሓሳ እዩ ድብል ሕጂ ካሓሳ ገንዘባዊ ጥራይ ዲኮነስ ምጽጋን እዩ ነቲ ቁስሊ ምጽጋን ነቲ ኣበሳ ንምጽጋን ማለት እዩ ሕጂ እዚ ሰፊሕ እዩ ንዓይ ኮይኑ እቲ መስርሕ ናይ ፍትሕሲ በዚ ከዓ እቲ ናይ መንባር እዩ ሓደ ሕብረተሰብ ከዓ እንድሕር ክነብር ኮይኑ ሕቶ ናይ ፍትሒ ክምልሳ ደለዎ ኮይኑ ይስምዓኒ ولا فتحي حج بدل تراي ديكون سي تيدلو حصرتات ابتي محبراوي شجرات مالتي فتحونا برانا بلينا محبراوي فتحين بلينا نزون بخمي يفتح دلو اندحري الكاسي قدنا استأسر نجر الله خوين ديكون سي مسرحنا هيوت كوينوس نقل سبات مسجدلات يبوزحمو حدا حبرتسب ناتو عفاتاتها يمعبل بزي عينتها بها لا يخا مثلنتي ጎረቤት ካ خدقسي እስኻ ደቅስ ድብል አባሃላ ደሎ ኣብቲ ጎረቤት ካ ፍትሓው ነገር እንድሕራሎ ወይ ሰላም እንድሕራሎ ሲ እስኻውን ድሓን ድኾነ ናብራት ክትነብር ትኽእልኻ ናይ ምጽልላው ነገር ማለት እዩ ካብዚ ስዕባ ቢላ ኣብዚ እዋን እዚ ከመይ ኣለና ኢለ እንድሕር ክሓስብ ኮይነ እቲ ሕብረተሰባዊ ኣናብራት ምጽልላው ዝደኸመ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ የለኻን ሓደ ኣብ ሓደ ቦታ ምህላው ዓቢ ኣድቫንቴጅ ኣለዎ ناتكا تكالات قلها تقوم جن كمول كسبات انتهي تجبر فتحونا براحة تجبر محبارون اي ترفن سلازي إذا نقبرو دلنا مسرحنا متحت تحت مفتاش نفس خاسي قدامي نقر كجبر دلو خوين سمعني فتحاوي اندحر تدلو هون كاسي ويكا دلاي فتح اندحر كون كاسي أبي خات دلي عدلها كتمت عادي خاتهك اندلها ولا أوشتها خطقمت ايقا نتا فتحي زدحش ነገር ኣብ ውሽጥኻ ከተረኸባ ኮይኑ ይስምዓኒ ካብኡ ተበጊስካ እንዳዓፀልካ ክትሓቶን ተረጋግጾን ትኽእል መስርሕ ናይ ምንባር ወይ ናይ ቃልሲ ክኸውን ይኽእል ማለት እዩ ግርም ካልኣይ ግዜ ጽቡቕ መብርሂ ቀፂልና ናባኻ ኮኸብ وبزح تتنتيني ጽቡቕ ወሸናኻቱ ወጥሪዎ ጸኒሕኩም ኩላትኩም بوجناي تي لتصبو تأثروا نجار بالكيدان المسلو نخل نوع قديفناتي بحماء تأثروا مو هاو تفتح زاتك أنا أو خيد مرد توم دا أسرو خانة جرات تفلت نتخيلك تفتح تخيل بفرحي تأثريخا بتحط أتحساسبا بغنئي وبتسألئي زيهم مساراتهم كابي موجون تيلنا بزح مستات كركب غاليو ግን ኣብ ትኽፈት ሖለኒ ካብ ሽግር ዝኽፈት ተሓለኒ ኢልካ ትውስነሉ እዋን ነዞም ነገራት መርሚርካ ትፈልጦም ይሕግዘካ ማለት እዩ ትኹሉ ጥቕምታት እውን ክትገልጽዎ ጽኒሕኩም ሕጂ ካብዞም ሕማቃት ነገራት ክትፍታሕ እንድሕር ኮንካ መጀመርያ ከተዳልዮም ኣለካ ስለዚ መጀመርያ ኣሲርካ ዘሎ ምስ ረኸብካ እንድሕር ኣብ ነፍስኻ ፍትሕልፂኻ ነፃ ዝኾንካ ሰብ ትኸውን ብኡ ድማ ንኸባቢኻ ትጸሉ بودما حبرتسب كاد تصورلو لازتي تفتحي دي تلوت زبحال كاب نفسخا ندق ينصابارق مالتي حجي كلت حطوتات كريين زلبزي فتحي بمن كاليت دما فتحي نمن تبرع حجي فتحي بمن كل كوينه بز تفتحو سباتيخا فتحي تركب حدا ابنت كم زغلو صنحو نفسخا دحر كاب شجرات فتحها كاب كلهم اسيرو مخازرلو خبابي خاخا فتحاو تخون سلازي فتحي بمن بفتوحاتي خاطرخو فتحين من إلا حسب كلوخا فتحين من يزقبو ولا نقبلنياون فتح خطري لها ولا ندالي ولا عماتي بعين فتحن بفتحاو زخونه كتقربوا لك هجي ابزي مستا فتحي بمن بفتوحات زبلكوا بزحنا يقدمنا يولدنا أكايداتي نمحوايلهم زقبرو زنبورو خندنقوي كنستنتنو صنحنا بتزاماليتهم شعوهم زنبورو ولودات زياده استفتحون يروم خورم كابتي اب كبابيهم دي اب نفسهم يزولو حما نغرات زياده دو فتحات نيروم خورم ناي استبدل معراق محواي سقمتات وصلو زنبورو كالا اب كتقصاد زولو اب زمعبل اوان اب زمعبل هاجر ونتخونه تي نايرت ان يفتحنا قبابات كبيد مخانو نريو جاستيس هاي رخبنا نزول لخفالات حبرة سوات هالو
ምክንያቱ እቲ ዋላ ምዕቡል ሃገር ተባሂሉ እቲ ጃስቲስ ዝበሃል ወይ እቲ ርትዕ ዝበሃል እውን ብግቡእ ክትግበር ኣይክእልን ምክንያቱ ኣዝዩ ከቢድ ስለ ዝኾነ ሓንቲ ዘድንቃ ሕጂ ቅድሚ ሕጂ ብገለ ናይ ኤሮጳ ሃገር ሰማዕኹዋ እሱራት ወይ በደል ገይሮም ኣብቲ እስር ቤት ምስ መፁ እንታይ ዝብል ሓድሻት ካይዳ ወይ ኣመሓዳድራ ናይቲ እስር ቤት ኣምፅኦም ነዞም እሱራት ሲ ኣብ ፅቡቅ ኩነታት ነቐምጦም እቲ እስር ቤት ሲ ፅቡቅ ገዛ ንግበሮ ጥራይ ካብቲ ካንቸሎ ከምደ ይወፁ ግን መደቀሲ እኹል ዝበልዕሉ ዝሰትይሉ ክሽንኦም ዘለዎም ከምቲ ገዛኻ ትዕፀው ብፍቓድካ ከምኡ ጌርና ንሓዞም ከባቢ ሓንቲ ፀባብ ክፍሊ ጌርና ንሕዞም እሞ እቲ ናቶም ሰብኣውነት ወይ እቲ ናቶም ሞራል ኣውዲቕና ቀቲልና ነውፅኦም ድሕር ክዕረዩ ኮይኖም ሲ ጥራይ ሙሉእ ገዛ ኮይኑ ስነ ስርዓት ዘለዎ ናብራ ኮይኑ ጥራይ ካብቲ ገዛ ንኸይወፁ እዚ ከዓ እንታይ እዩ ምስ ነፍሶም ኣሲሮም ዘሎ ጉድለታት ወይ ናብቲ ገበን ንኽገብሩ ዘብፅሖም ምክንያታት ምስኡ ንኽፍትሑ ተባሂሉ ማለት እዩ ካብኡ ንኽመሃሩ ጥዑያት ሰባት ኮይኖም ንኽወፁ ሲ እቲ እስር ቤት ሲ ሕማቕ ቦታ ይንግበሮ ዝብል ኣካይዳ ዝሰርሑ ሃገር ኣብ ኤሮጳ ብጣዕሚ ያደኒቕኒ ሕጂ እዚ ከዓ ንዚ ንብሎ ዘለና ዝኸይድ ኮይኑ ረኺበ ስፔሻሊ ምዘን ፍትሒ ንመን ወይ ከዓ ፍትሒ ብመን ኢለ ዝሓተት ክኾን ሕቶታት ኦኬ ኣብተን ኮኸብ ክብለን ፀንሐ ከምኡውን ፊሊጶስ ደልዓላ ፍትሒ ከም ዕርቂ ወይ ሪኮንሲሌሽን ትብል ኣብኣተን ንእሽተይ ክውስኸላይ ፍትሒ ከም ዕርቂ ሪኮንሲሌሽን ወይ ደበስ ምድባስ ወይ ምቕባል ወይ ከም ፍቓዱ ምባል ወይ ሕድገት ፍትሒ ኣብዚኣቶም ክንሪኦም ንኽእል ብከምዚኦም መልክዓት ክንሪኦም ወይ ፕራክቲስ ክንገብሮም ንኽእል ኣብዚአን ሕጂ ክልተ ከነስተብህለለን ዘለና ነጥብታት መጀመርታ ነቲ ዕርቂ ወይ ከዓኒ ሕድገት ነቲ ዘጋጠመ ሓደ ክንቕሓሉ ክንመሃረሉን ብዕምቀት ክንርድኦን ይግባአና ከምኡውን ብዝተኻእለ መጠን ነቲ ዝምልከቶ ኣካል ሓላፍነት ክወስድ ብግልፂ እውን ንሕና ክንዛረበሉን ፍትሓውን ግቡእን ኮይኑ ስምዓኒ ሕጂ ከም ዝኽብል ከለኹ ኣብነት ዝኾነ ናይ ዓመፅ ኣብ ዘጋጥመሉ ኩነታት ነቲ ሕድገት ወይ ከዓኒ ዕርቂ ቅድሚ ምምፃእ ብዕምቆት ምርዳእ ነቲ ኩነታት ከምኡውን ካብኡ ተማሂርካ ንብድሕሪ ሕጂ ከምኡ ዓይነት ጌጋታት ድዩ ከምኡ ዓይነት በደላት ንኸይፍፀም ብዝተኻእለ መጠን ሓላፍነት ክውሰድ ኣለዎ ብዛዕባ ዝተገበረ ዓመፅ ማለት እዩ ኣብ ካልኣይቲ ፖይንት ብድሕሪ እዚ ዝሓለፈ ኩነታት ተመሊስካ ክትመልሶ ስለ ዘይትኽእል ምስቲ ዘጋጠመካ በደል ክንዲ ብኣእምሮኻ ትእሰር ምስኡ ተዓሪቕካ ክትፋታሕ ማለት እዩ እቲ ሓሳብ ሕጂ ኣብዚኣ ግን ሕድገት ምግባር ወይ ምትዕራቕ ሓላፍነት ዘይምውሳድ ወይ ከዓ ነቲ ዘጋጠመካስ ከም ቅቡል ምርኣይ ማለት ኣይኮነን ግን ክንዲ ሕጂ ዘሎ ሂወትካ ከምኡውን መጻኢኻ ብኡ ዝግዛእ ነፍስኻ ናጽነት ተውፃለኻ ማለት እዩ ወይ መንፈስካ ወይ ኣእምሮኻ ናጻ ተውፅለኻ ወይ ምስቲ ዘጋጠመ ኩነታት ትፋታሕ ኣለኻ ማለት እዩ ኣብዚ ሕጂ ከምዚ ስነ-ኣእምሮዊ ምፍታሕ ወይ ናይ ኣተሓሳስባ ምፍታሕ ምስኡ ክኸይድ ይኽእል ከምቲ ኣሮን ሙንዓንቶይ ዝበላ ኣብዚአን ዘን ክብለን ፀናሕኩ ፖይንት ሕጂ ከምዚ ፍትሕሲ መስርሕ ናይ ናብራ ወይ ናይ ሂወት ኢልዎ እዚ ከዓ ከምኡ ሙሉእ ዕድሜኻ ወይ ሙሉእ ናብራኻ ክትገብሮ ዘለካ ነገራት እዩ ኣእምሮኻ ምፍታሕ ወይ ኣተሓሳስባኻ ምፍታሕ ኦፕን ማይንድድ ምዃን ማለት እዩ ካልእ እውን ገዛ ርእስኻ ምፍታሕ ሕጂ ገዛ ርእስኻ ካብ ክልተ ነገራት ክትፈትሖ ትኽእል ኢለ ይሓስብ ሓደ ካብ ኢጎ ወይ ከዓ ኣንነት እዩ ካልኣይ ካብ ጉድለታትካ ድዩ ሕፅረታትካ ከምኡውን ጌጋታትካ ሕድገት ምግባር ወይ ከዓኒ ምፍታሕ ማለት እዩ ከም ሰብ መጠን ኩሉ ግዜ እዚኦም ከጋጥምዮም ኩሉ ግዜ ከዓኒ ኣብቲ መስርሕ ናይ ሂወት ነፍስኻ ሕድገት እናገበርካ ካብቶም ጣዕሳታት ናትካ ድዩ ካብቶም ኣሕትብሎም እንዳተፋታሕካ ክትከይድ ኣለካ ብኡ መጠን ድማ ከምታ ኮኸብ ድበላ ዓንቶይ ማለት እዩ እስኻ ነፍስኻ ክትፈትሕ እንተደኣ ክእለት ኣለካ ምስቶም ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ስድራ ቤትካ መሓዙትካ መዛኑኻ ከምኡውን ምስቶም መዛምትኻ ንኽትፈትሕ ወይ ከምዚ ፍትሒ ንኽትህብ ወይ ከም ፍትሓዊ ኾንካ ንኽትቀርብ ዓቕሚ ርድኢት ክህልወካ ይኽእል ማለት እዩ ከምኡውን ፍትሓዊ ዝኾነ ዝምድና ኣነባብራ ክትመርሕ ትኽእል ንሕጂ ኣብዚኣ ተኣኽለኒ
ብጣዕሚ ሰፊሕ መግለፂ ክትህቡ ፀኒሕኩም ካብዚ ብምቕፃል ናተይ መመላእታ ናይታ ዝጀመርኳ ክቕፅል እንተኮይነ ተመሊሰ ናብታ ክልተ ገፅ ናይታ ፍትሒ ርኢ ፍትሒ ወለንታዊ ብድሌት ፍቓድ ይሓትት ማለት እዩ ባህጊ ፃዕሪ ወነት ይሓትት ካብቲ ናትካ ዘለካ ማእሰርቲ ንክትፍታሕ እዚ ድሌት ናይቲ ተኣስረ ይሓትት ማለት እዩ ካልኣይ ከዓ ፍትሒ ብዓመፅ ምብታን ብምግዳድ ዕንወት ዝርጋን ክርድኦ የብልናን ኢለ ሓስብ ምክንያቱ ብሽም ፍትሒ እውን ኣብቲ ማሕበራዊ ጉዳያት እንትርኢና እንታይ ይመስል ሓደ ግዜ ሕነ ናብ ምፍዳይ ገፁ ዓይነት የስምዕ ክንራኸብኒና ድሓን ከኽፍለካ እንዲ ዓይነት ፍትሒ ብመሰረቱ ንሕውየት በዳልን ተበዳልን ክሕው ኣለዎ እዚ ክገብር ብምኽኣሉ ዝተፈላለየ ጨንፈራት ኣልዎ ሓደ ካብኡ እቲ ቤት ፍርዲ ድዩ ኣብ ቤት ፍርዲ ከይድካ ሕግታት ኣልዒልካ ትካትዖ ድዩ ስታት ክኾን ይኽእል ግና እዚ ጥራይ ኣይኮነን ፍትሒ ወይ ከዓ ሓደ ሰብ ቀቲል ኢልካ ክትቆትሎ እዚ ፍትሒ ኢልና ክንሪኦ ከቢድ እዩ ስለዚ ከምኡ ዓይነታት ተሓሳስባ ኣብቲ ሃገርናን ህዝብናን ከይሰፍን የሰክፈኒ ንዓይ ብወገነ ካልኣይ ሕቶ ዝኾነኒ ከዓ ንምልሲ ለኸሪኦ ከለኹሲ ዝገርመኒ ነገር ተሊሲ ኣብ ህዝብናስ ማእሲ ናይ መጠረሻ ፍትሒ ተገይሩ ኢለ ይሓትት ብዛዕባ እዚ ኣርእስቲ ከንብብ ከለኹሲ እዚ ናይ ቀደም ዝነበረ ናይ ምድባስ ታሪክ ወለድና ክዕልሉ ንሰምዕ ድሕሪኡ ግና ኣብቲ ናትና ዕድመ ክንዝክሮ ንኽእልሲ ፍትሒ ይግበር ደሎ ኣበየናይ ደረጃ ግበር ኣሎ ኢልና ከም ሕቶ ትመፀኒ ብዛዕባ ሕቶ ክሓስብ ከለኹሲ ንላማመዶ ደለና እቲ ፍትሒ ኢለ ይሓትት ማለት እዩ ምክንያቱ ምፅእ ኢልካ ሓደ ንጎ ትገብሮ ነገር ኣይኮነን ልምዲ የድልየካ ልምዲ ናይ ፍትሒ ኣለና ዲ የብልናን ኣብ ገዛ ርእስና ዝዓስረና ነገራት ካብኡ ዝተፈታሕናይ ነገር ኣሎ ዶ ካብኡ ቀፂልና ብማሕበራት ዝተፈታሕናይ ነገራት ውድባት እውን ክንብል ንኽእል እቲ ፀርነት ኣብ ሕድሕድ ተሪፉሲ ዝተፈታሕናሉ ነገራት ኣሎ ነውሽጥና ከይድና ዝተፈታሕናሉ ለና ኢለ ክሓትት ትደሊ ማለት እዩ እቲ ናተይ ጠውላሕታ ክሓትት ከለኹ ፍትሒ ድሌት የድልዮ ዝደልይዎ ሰባት ክህልውሎም ኣብ ውሽጥኻ ክትደልዮ ኣለካ ኣብቲ ሕብረተሰብ እውን ክድለ ኣለዎ ግና እዚ ምድላይ እዚ ናበይ ከምፀና ኣለዎ ናብቲ ጉዕዞ ሕውየት ማለት ትበዳልን ተበዳልን ዝሓውየሉ ድሕሪኡ ከዓ ምናልባት ኣብ ዝቕፅል መዳብናትና ነዛረበሉ ንኾን እቲ ፍትሒ ብኩሉ ወለንታዊ ከይድ ከሎ ናበይ የምፀካ ናብ ዕርቂ የምፀካ ኢለ ዝሓስብ ምስ ገዛ ርእስኻ ትዕረቕ ምስ ብፃይካ ትዕረቕ ምስ ሕብረተሰብካ ትዕረቕ ኣብዚ እውን ዕርቂ ዝገበርናሉ ናይ መጠረሻ ዘመን ማእሲ ኢለ ይሓትት ስእልካ ንምስምስ ንምድንጋር ዝተገብረ ዕርቂ ዘይኮነስ ህዝብታት ሰባት ቤተሰባት ዓድታት ዝሓውየሉ ዕርቂሲ ማእሲ ተገይሩ ኢልካ ምፍታሹ ፅቡቕ እዩ ኣብቲ ህዝባዊ ዝርርብሲ ማእሲ ናይ መጠረሻ ዕርቂ ተገይሩ ኢልካ ኣገዳሲ ፀጋ ናይ ሕብረተሰብ ስለ ዝኾነ መብዛሕትኡ ግዜ ፀጋ ክንሓስብ ከለና ወርቂ ወይ ብሩር ተረኺቡ ብተሃገር ኢና ንብል ግና ባዕሉ እውን ዕርቂ ተገይሩ ብህዝቢ ክበሃል ከሎ ከም ፀጋ እዩ ፅቡቕ ነገር እዩ ማለት እዩ ኣብቲ ናይ መጠረሻ ገፅ ናይ ፍትሒ ክሓትት ከለኹ ኣነ ፍትሒ ኣብ ነፍስና ፈትሐና ክእል ኣብ ኩሉ ፅፍታት ሕብረተሰብ ሕውየት ከምፅእ ክእል ብዓብዩ ከዓ ከም እኽለማይ ኮይኑ ከነባብረና ክእል ሕብረተሰብ ክነብር እንተኮይኑ ክስስን እንተኮይኑ ክንቀሳቀስ እንተኮይኑ እቶም ፀጋታት ከምነ ሰላም ከምነ ፍትሒ ኣገደስቲ ነገራት እዮም ፍትሒ ምስ ዝጎደል ከዓ ናበይ ገፅና ንመፅእ ኣለና ማለት እዩ ናብ ቤት ማሕቡስ ናብ ዝተፈላለዩ እስር ቤታት ንኸይድ ኣለና ማለት እዩ ስለዚ ካብኡ ሓሊፈ ኣብ መዛዘሚ ክብሎ ዝደሊ ፍትሒ ኣብ ናይ ሰብኣዊ ጉዳይ ጥራይ ዘይኮነ ካብኡ ሓሊፉ እውን ስነ ፍጥረት ብምሉኡ ዝደልያ ነገር ኮይኑ ይመስለኒ ስለዚ ሃየ ንፍትሒ ንድለያ ንንበራ ንንከባከባ ንስዓባ ኣብ ውሽጥና ብፃይና ኣብ ኩሉ ንሓልዋ ኢለ ናተይ ነጥብ ዛዝም ማለት እዩ ስቴላ ብኣኺ ክጅምር መዛዘሚት ብልዮነት ብተሊኪ ካብኡ ብምቕፃል ኣሮን ስዒብካ ከዓ ኮኸብ ናብቲ መዛዘሚት ተሊኩ ማለት እዩ
Thank you فيليبوس. حانتي point فتحي قبل بخا زمت كوين يسمعنا أنا انتي مالتيو سب فتحاو خون ويكا فتحاوي عن نبابرا كنبر قبل بوزمج ويكا كاب حبو وي courage زمجو سراح وي عن نبابراي بقومتن رتعي كأني كاب intellect وي كاب رأسنا يزمت هجي رأسها أوريدكا ديبكا رتعي اخترق بتخيلها فتحي جن قبل بخا خاطره وحجي كله تخنزاربوت أنا إحنا تي سرح مخانو نهي وسرح مخانو ولا نفسها مفتاح forgive مقبار بملو كابل بيوي كاب courageous دخونا عينتا النوابرا وي حبو زلوها النوابرا حق تروح بو تخيل أنا هاس لازم عب بيت فردي توتعن لبوخ تكيرو كبيت سلازخونا يوم عب بيت فردي برتعي نفتحي نخرخبو زفتون ويزهقون خوين بسمعني so yeah بزي أكود أنا thank you انتي بقولكم نيرا أنسي نازا معتود هبكاني فيليبو أبتا مدمدم تخصتها لكا نيركاس من داي أقداشي وخننا ديو لنا لكا يساوى معي أنا 4 نتبتات معتوي اللواني نعن حلف كدانين حدث مجمرة انتايو تزا أسرنا دلو خلا هناخ بنق حسن فوت علينا تتأثيرنا دلو إلى حتت يدلي بفلاي كا زي حجي دلو حبرة سبنا توريد ودلو أدرع عند حرينا مفتحو تشجر خويني يسمعني سوخ أخبت ما أسرتناي أمرنا بزح فرحتات تأثير له بزوردنا بدلات تأثير له كاب حما أدم تمهرو دمتقونا له تعننا وي إيغويزم ميلاز تقصتو استيلا بهم إيتها تأثيرنا عندنا حجي أبت مسرح نخدد لنا فتحيلنا حقنا تبقيسنا خنا بكع أبت مسرح نمفتحقن ولا أبت مسرح ولا أبت مودعة عاوت نمفتحون نشجر دلنا خوين سمعنا حجي بفلا يتدورد بدلعت ندحر كم ترنبوت أنحنا ريكونسايل ديجركا زيت جراديفكا أنا بمسرح كتبت حونا يتخيلني خمالتي أبت مسرح كتعوت هيتخيلني هتعوت وتبت هيتخيلني حجي إزي بتعمي تسنا أمراوين ما أسرتي كبيديو كم حبرة تسب مالتي فتح هذا اللوي ونقدر خوين سمعني قاليت نتبي تا فتحي بمن يلوكوب جميرواني رو بفتحاويان يسامع مع الله مخناتو مستي حقتها نايت حبرة سب أكايدا نايت حبرة سب فتحاول خنا سبي فتحي خنقص دخل إلى يحسب أتي قال أقداسي أبتي نايت حبرة سبنا كايدا خوين درهبكو أتي مودة أتا ريزالتسي أقدمهم يريئو تحق أنا دبنايو نعبنات جيجا بدل مزفت أنسي إذن زنجر ناسي فتحي خويني ويكا سلام كنقسيو عينتو شعور نابت مدب ببعث مسرحي غيد هجي زي أنا بتاعي مودة أتا قبر الله زلو وقتي نحفاش جيجا ونحفاش أتحساسبا كعرض اللو نتبتات اللو خوي تسمعني عبزي هجي بخمز مرأيون صبغي هي زبل يا عبزي إن ودي اللو هناتي جرم أنا حتى بلا مودة تخلو زلي فتحي عبر سناي جمر بالكونسبت وي أمر كنزاربولت أنا أزيا قداسي فتحين من قاس كابها دا أمبر كاب قدام زمز نجر وهذا كان نجر هيكون حجي بزح نسمعه دليت فتحي دلاي فتحي إلنا نفسنا نسوع عينا قدمي يقنا أنا برأسك حزوز زلي أنا وهاب فتحي دي وي وهاب فتحي لو تزوع ما حشني ذبل تحساسبا يمصني هجي تي قالاتنا نصبق ديكون ناتي زرباس فتحي انتهيب كايو فتحي ينقسي فتحي انت نبيل كايو فتحي ينقسي وفتحاوي زخونه هيوت وي كم زخم تقصل زمتنا فتحي كاب بزح نجر تأثير زلهو نفسي فتحي الله ويك فتحه تصعري قالس يخسع زبلك نسخه قداميتي امني تقدامي تدل امني نتي لها فتحاوي زخونه بيت وي هاجر نختحنص سلازي وهابت فتحنخون بفتحن انبر فتحي نلابسو إذن داولكو وددلي فيليبوس حاونا نبخا كورات سمعتنا بزي تيكب مدبنا نعصو رئيتو ويون حساب تكافلو تدليو بتي إيناتنا إيميل
ترخبونا تقولهم عبز قصل مدبنا عرق إزبل عرق العلنا كنزار ربينا مالك نحن كني حياة وتدران من كلهم